استفادت که حرام بود به مقصد نرسیدی. من که صادق بدم هر کاری کردی گفتی بک ای جوجه چیزی بود من صادقیت پروسم میفهمی بچی خاطر به خاطر من طرف باورت کردم در پدرت نلدی بار دیگه میفهمی تو فرزندی تو به صدقه فرزندی تو شیرمه کینم عمرت میبرویا دینا ویدیو را مونده دیگه راه دیگه گپ ندارین شما ویدیو را میمونین که مردم از سرش تا بودین ایجینیت و خیانت های پدرت خودت این فرزند ولدینو جمشید گپ نزنن فیرود نکنن روزش از سر سود بین مردم بشکوجاکا سلام علیکم سوزی خوبی تینجی بگه که چوی پوی اگنه هم مغز چاز اگنه میوگی سوز سر تناز قمی جونشون گپ ز کوچی بود جا ای روزو میترسی محمد اقبالی صدر یا بر یاد میگم تو یکی مرد وقت داری نمی یکی مرد آدمت نمیویا ویزف نمیپرتوی گم میشای هر روز برو رو نوارو و گپای مرا بانگی بگو در منبرت رفته اومدم میگی خب شما گیرد یمی الانتای نو تو میخرین باید یمون 98 سال باری دوره زفرچه دیگه باید اینو نداری تو نداری دلیل حجت همین را بدون که روز یکمی مرد یک پیش آیو مخته کتابی کن کرد نمیکنمد خب کتاب محکم میکنیم یعنی ما میمونیم تا روزی که یا تو پیشای ما تاجیکستان میدروی یا ما پیشایتی یا جای میدرویم یا در عموم نمیدرویم این همی غریبی ما میخریم ما به هموش هم تیارم این چی گپ ایفته ایوب فیراد میکنه بعد همون روزی که ایره ما لجامش هم میکشم لیدگی باشه نوروی مرا ایما همش ماتریال و پروتکل ای شوخی نیست ای همه ای صبح ایجا ما اینجا می نویسیم همه ای کور برا پیشای کور کم دراره المازکی و بیچاره 2 ساعت پیش گپ شدگی فراموش کردگی بچه شاید پیش اکران میمونه تایم کورا بکنم ما ایستو شدیم ای محمد اقبال او شو یک اپاک یک خوارک وحدتی و همه معلوم ای برو در بین مردم چی کارش کردی ها چیکو کردی تو بخته برعکس باشه محمد اقبال دشمن زیاد کسی ما ای نزدیکاش ایوب میدونم ای گیردوانش همه ای رو گرد نگی توف گفتم برای خیلی خیانتکار که فرزندش بیا در خانه یک بگیم انسان‌های پاک واقعا انسان‌های صادق خیانت کنه خیلی پدرش گفتن که کار خطا کرد فرزندی را این تمام شید همین 3 مرحله پدر اقبال خود اقبال صغرا اقبال تمام شید نه که هر جایی که خونه سطح خونریزی را جنایت کم کرد ما و خود من ما آزاد ما هم طرف میگذاریم خون نریزه باید شما بله واقعا گفتین که پدرش جنگ کرد خون آورد جنگ انداخت عراق سیلا افغانستان پیشین مکی قماندان بیل آخر قدم قماندان غلام این محمد اقبال افسوس ای گفتیم تهمت های گپ نیست واقعا مهم شدیم که همچیزا هستی حکومت شما این قدر که اینفرماسیا میکنین میدونید که چنین من نمیون گپو کرده به خاطر که این یک کسی بود که فقط جمشید جان میگفت در همه جا دست پاش میلرزید این جمشید پروز نیاجی در بالای سر جید حیران مون کم تا لباسا بگیم اکایوب دیگه بود مقصد و اینی بدو که نه نبود پروز کار کردی وجه نیاز به شوشتن داشتم من دیگه جا نداشتم شهرده راست توی دوران من خیلی گردم ماشین قدیم بعد ایواز میکنیم این کاستوم روز دقیق کرتو همه بلس متا قطعی بچه‌ش همه چوتکا آدم نظر آدم نه آدم نظرش نگرفت خیلی کاتکینم خیلی ما پروز دنیا را میزنه میگردم کاپ نمیزنه چه قطیما نه محمد اقبال صدردین نه اگر واقعا بفرات که قور به مثل قور انسان مرد پاک و تندرست در وطن برانگورد کنن هیچ وقت اگرم که من خطا کردم مگه پی حرام گفتم ما چوکم تو مولوی تر میدونی علم داننده چیم خیلی علمو برآمدی به مادر رسیدی دی نبرو لعنتی گفتی تو میدونی که نیم گپای تو ما در کار که ما طرف پروسا بگیریم در مردم نیکتوک بدن تا نشان بدن دیشو یعنی ارزان بدن تا به خاطر چی به خاطر ببینیم ایوب میدونه دیگه برادرام میدونه من همین یا نمود ایوب اومگی هستم در همین مبارزه در منبر در همه جا آشکارم داشتم کدگیم پسی پرده هم کدگیم اما یک خیلی اومدگیم حتی چی بالو تو محمد اقبال صدر امروز تحقیر کن شده ای به مادر میرسی چی بالو چید که جان شیرین کرد خیلی کودک برای دکمن لیلا را منظور استفاده بود سغرد ها بچه تو گفتی کارا معنی کو
همین تنابدی محمد اقبال صدری مفتی قرآن هم میگه که امانت باید نگاه بداری. کدوم امانت؟ ها همین تنابدی محمد اقبال صدری میگه که باید کاری حرام و کاری بد رواجات تبلیغات نبره که جامعه فساد میشود. همین تنابدی امروز چوکه استم این برای توضیح پدر تدیدی چوکه در کدام نام مشهور بگیم نامی حرام جنگ انداز آدم کش پدر تینه در پرشه اخی نداشتم قلینه که برده تویستون گروش کنی نشید بفهمی ولی اگر در تویستون اوتا حکومت نکش شهیدش میگفتی اوتا هم شهید شید اوتا دگون شهید نشید اوتا زینو کد خودت زینو کدی اوتا در نمجا گروش کندیدیم چند نفر رفت اشتراک کرد تو فرزند صادقش که بدی تره قدر زد نه تو نیستی روزی مردنش رفتن نه تو نیستی فقط عقد کاگی بود تو محمد اقبال نمیتونی گپرات کنی من میورم ای همون شایدو هم سنگره خودت چند نفر کی من میبینم شون همجده من نزدیک من تو خش تبارش نمجا اومدم میگه عقش کدن جمشید راستی گپ عق دیدی فرزند عقی پدر عاقبت چیکار کردی تو از در تاجیکستان عملات زیرا نمیتونی گپی هیچ کنه نمیگذره تای بواری برومدی امروز کدام پدر نرد بچه از اکای جمشید دگجی گفتم ایرای دورم اگه خون برادری عزیز سفر داشتم التماس برو در برمون مسئله گپ زیست سکنه مفتم مایلش برادر عزیز خستم رفتم دستور ماشتم تورات اومدم در بر محمد اقبال شدم پاگش در توی قطعی محمد اقبال وا خوردم روز یاش که بنگه الکشه ای فسادای ای بچه این ماتماتیک را گفته من گفتم حاضر میتونم که سام نوروی منم گپای من هم دانگیزی محمد اقبال فهمید بگیره باجا کنه اینترنت پرای یا نفر میاری محمد اقبال دروغ میگه دو نفر آدم باسود باشو میگه بچه گپ نیست ای مایزاده ای بانگی ای فلوس ای زینوکور ای دز ای روزان اکای محمد اقبال اخ اینه قصول در برات اومد با دهن گیز برنامه تا یلقسی با مثل برنامه ایوب میبرد دوامش میداد چند ساعتی میخواستی احترامت بده احترامت کردم محمد اقبال همون روزی که احترام تا گم کردی کو هیچ وقت فکر نک محمد اقبال صدرالدین کی این قدر آدمت لاخ کردی اروپا با اومدم دیدم این مردمت خفه کردگی بدهی این زوری میکردی با یک نفر از زن زفته که همین قطیمه گپ میزنی تر گفتی از بازانت قسم سه طلاق نمیچخیلی با همین خاطر قطیمه گپ میزنی ایت دیوونه ای پس در جون مردم زاگی بدهی هم خب هیچ نگین هیچ میگین همه توس بستین همین کسافت در اختیار مامونه نشه همین محمد اقبال در همین جمع قدش گپ میزنم در تاجیکستان در قیامت هم محمد اقبال صدرالدین کی بودای زینوکور دز ماشینی دروغگو سوء استفاده کرد اینا مخالف ایدوری اروپا در پیش گفتم که بیا محمد اقبال صدرالدین گپ زنیم اما الیچات مشوره نمیبروی سلام علیکم و رحمت الله و برکاته کی دستریم بفرمایید برادر عزیز علیکم السلام سوزن خوبه نکه جمشید خوش آمدید اکه جمشید میگم دایی روسیه بودی خیال میکردی که اونجا خیلی جای سوزه خیلی آدمای خوبن اما اقبال رفتی دیدی که حقیقت چیه سلامت باشی برادر عزیز در پدر همون انسان نعلت که اول ایسر خدم اگر تکرار کنه هر کسی دمی ای محمد اقبال صدرالدین نگرفت برادر رو اومد در منبر و دبر ایره باور کرد ببین برادر عزیز بازم میگم اون انسانی ای مادر خطا تولد شدگی یعنی ای زینا یعنی آدمی که در زندگی نورسی میگیم که کسلی تولد میشوه او را میشوه بخشیده وقتی که یگان دلیل نداری ببین برادر جون عزیز او روزا مرا برآورد بانگی معرفی کرد بز معرفی کرد همه گفتم مردم این پدرنالت سوء استفاده کرد این او روزا گاش گفت که چی نیستم او روزا گاش گفت که ای بزنس احمق ببین برادر عزیز وقتی که در برات امرات کار میکنه کو در برات یگان خیل اوبیدیت کده نمیتونی مردم کی با خود چی که ما او را ها میگفتیم که استاد مولوی اکای محمد اقبال برادر انسانی بهترین و من میبرم گفتم خدا شاهده برادر کمی هستی در روسیه سیتواسیایی بود انمی حرامی محمد اقبال برام یک از زن تا دختر تا کودک تا همه تا نمره تلفنش گرفتم یافتمش
пайдош кардам. Акай би тактикаи мара хуб медона. Овардам гуфтам ай бародари ма бахшиш пирс. Муҳаммад Иқбол хонат ҳаром буд. Буро камера ба мардум рад кун ки ҳамин гапҳо набуд ки Ҷамшед рафт ман эътироф овард капиду гуфтам эй бехун беҳаққора дар ин бародар бахшиш пирс. Дига ҳамин кор набуд. Дар баробари чанд кор яи хеле падоби история хати бародаро буд. Эй паданалат вақти пеш миён бародари азиз наскиёи сафед пӯшидагӣ кастум рук задагӣ чотка дакме надорад дар ин Франсия зиндагӣ мекунад. Падараш дар ҳамин 1.5 сол пеш дар ҳамин Аврупо мурдай. як кишвари дигаус Полша нарафтай. чӣ ба нарафти қаври падар зиёрат кунӣ гурӯш кунӣ бародар Муҳаммад Иқбол дакме надорум ҳамин меқапан депортация мешин. Аҳа гап нест. туй чӣ хеле омадӣ гу ғайриқонунӣ мошини қочоқ намечхелӣ чӣ ба омадӣ инҷа авқот метан стол накриват мекунан туй миамардим пул гиред мекунан дар падарат налате рӯзи мусибат падари худ чӣ ба нарафтӣ охири кор бародари азиз на худо шоҳид задам буромадам ҳамаша падараш оқ каги и вообще оқи падари ай забони падари худаш ба шоҳидо дорум шоҳид ай наздикои худаш ҳаму падарша дига ира ман кӣ бидонам дар зиндагим ҳаёт ма дар хатар монд фребм кард истифода бурд омадам ай падар модар ҷидод кард ай бародар ай хоҳар ай ҳама чӣ ҷидод кард бубин бародар ба модарам ҷанг кардам барои ҳамин паданалат ки бачаам накӯ табараш ба падарам боло рафтам модари ман имрӯз ҳамин раҳ рафт қатл шид кишта шид азоба дид нобуд шид дар қаврдай падарам дар тоҷикистон бирен мардум хонаи моро интересоваться кунен мо қавми Муҳаммад Иқбол нестем баҷошему пинҳоншем мо дар ҳам тоҷикистонам ошкорем дар Россиям дар Твер мефтум любой табиё чорғувак мемонам ми гапи ман буд ҳозиам мегум дар Аврупо Муҳаммад Иқбол биё чорғувак мемонам ина наметарсам ба хотири як ҳадафи мардӣ хати омадам марда бовар кардам мефаҳмӣ какой-то лишни нарушени лишни правия мара ҳозиам аюб агар хато куна агар маслиҳати мо хато бурава дар байни мардум аюба мегирам мехеле мекунам ба хотири чӣ ба хотире ки пешаи барномаи ман биём ман қатъи шуд маслиҳат кардам ане ки мара калама бигирен ман чӣ гуфтам қатъи ман гапа намегум душман ман аюб шама мегапа намегум ба хотире ки уҷа амонат монд и паданалат бародари азиз на амоната мефаҳмидай на сир мефаҳмидай ба худо қасамай дӯст як вақт дар ҳамин байн ҷовидон вомехӯре якчанд ба бародарон наздик ба ин Муҳаммад Иқбол робита мекунанд мешинанд мехӯранд расмош ҳастай агар ҳар як ҳарфа дурӯғ гуфта завшон бародарё ки набоша биё имрӯз пага дарум туфка айбай хела мегзара ҳамин Муҳаммад Иқболи Садриddин занг мезанад ҳамун ҷовидон ғайруза собиқ коргари кумитаи амнияти миллира мегаш бародари азиз як мушкиле дар ҳамин хонам ки ҳамин қавазвинай ба мега хай бугу бародарҷони азиз билохир мезана амонати хонашо дар ин нақл мекуна мега мада пул дар корай бубинед айгуҷо сипошка кор мекуна пула мегираву ҳама 100% қатъи ҳамин ҷовидони ғайрузода туй мерем як бачаи басавод хондагӣ забондон ҳар як нуқташ мақсад илмия и воқеан одаи басавод журналист хондагӣ омагӣ дар давлатҳои мақсад арабӣ байналмилалӣ ҷое гузаштагӣ ки бипурсед шахидоли ягон рӯз даъватш кунем дар ҳамҷа мехизам ҷовидона бе ҳичи биз намечи амният Ятимов ё алло чӣ гап шид охир дамием мега ки ӯ рӯзо мара пул гуфта буд рости гап ана хона роҳӣ кардам Ҷамшед дору маблағу немёзи раҳайку бензина як расходи бачаҳои сусу ҳозир ман ҳамира метамш пул ҳамин ойликим бояд баъди ай 15 мемедонам 16 биёя гуфтам ҳамин қа кор дошти охирон гуфт ҳо баъд мефаҳмам бародари азиз ки охирон бор пул прасидаи бечора гуфтаи хая дақа як муддат бош корот ҳал мешава ҳаминҷа корша ман баъд фаҳмидам воқеан бародари азиз кор буд намешава мехизад дар байни мардум биз намечӣ савол ба миён мия охиру обратно гап нест ҳамин бача биз ганда ҳамаи гапот қабул маблағи гирифтагит ба кадом ҳадаф буд пеши аю ки бачахча муаррифӣ кард ма коргари собиқ кумитаи амнияти миллӣ разведчики шӯхӣ нестай ба тамоми пухта сир асроре кашоқаи давлат ки муҳимтарин ҷора мегзарӣ ай зренит ақлит гӯшут саводут гапи загит фуромӯш нашава навистагит ҳар як звонок ҳар як кор ин шӯхӣ бозӣ надорад ту бихезӣ дар байни мардум ки ту мара пул надодӣ хеси бо ту обратно ин бачаро биз эълон кардӣ чӣ шид ҳамиҷа ҳози дани ма мен Муҳаммад Иқболи Садриддин агар ман дурӯғ мегӯм
پول هم آدم باید بر بگردونی. اگر که بگی نه دیده و دانسته تو بز گفتی تو بز گفتن در بچه پول گرفتی در روی سختید. برادر عزیز همه بخچه ایمان داره، قرآن میخونه، مسلمان میگه تاجیکیم، ما نمیکشیم نمیزنیم بی یا بشنیم گپ زنیم اگر سریع پیولا چون این از کنیم آقای سلامت باشه برادر از دیگر سوالات. تمام برایم خواستم بعد کی گفتنی اما آدمایی که خوب کرونا عدم هم رفته یا نه نمیدونن اما آدم چی خیلی آخی پروپاگاند یعنی برادر از میبرویا واقعا محمد اقبال بچه خوندگی با سعود همین در منبر میشنه فهمیدی یگم باید همه گری شب رو خیلی میکنه مردی ما واقعا برادر عزیز ما ایشتا ایمان داریم دین دوستورای همه که جورا دروغه که سرش میکنه کو نگو بس بشین باورش کنی بچه راست میگه بفهمی آخری کار بگم مولوی من کجا گرفتی همین ترکی گفتک میگه اگه نامری نیزویست من همین نویسته بود بعد باورش کردی که جا شد و 4 شاهیده که ای قرآن و حدیث میورین که شاهید باید انسانی 5 وقت نماز خوان روزدار آدمی بدشنام آدمی تازه 4 شاهیده میوری یک کس گناهش میقپی میگوی انا میره کدک طبق شرط ها انا گناهگار شدی تمام. در حادثه ای که سر ما کثافت رو ببین برادر عزیز کی رو آورده الماس آورده الماس که الماس شاگردی ما های باز همین یا بچه گفت توف میکنم در روی اگر نمیکی گپی خطا بزنه چی با همو اقبال ها نمیگه که در کذات که من توف کنم در رود آخی اقبال تو دانی ممین ایسویه خودش ترسه گشتی سای نه بچه دیگه از نبر اومده دومون چه که برادر نماز شما اگر بالا روی کنه نوکی اگر ایسکوم همین خبردار از خلاصه امرو مردم هم که هر جایی که نستین این چیزی مهمه هر جایی که نبودی ببین باید یه دقیقه باش هر جایی که نستی اشتراک نکردی که خودت تا آخرون بودم همجا را پیدا نکردی قطیش نشتی مکرش میکنی دروغش میگوی چایش میتی حقوقش میتی با مثل محمد اقبال ستول نکریوتش میکنی لیباسش میخری که هیچ وقت خلاصه را نبرور الماس میگه میگه رحمت الله گپ میگه این بیچاره در آخری کار بودگی هر دش یعنی ها عقلی ای همو کار اولش تا آخرش ما بودگیم نه من که همجا بودم منی نمیکنم تو ده همچون انسان زباندان پسیخولوگ دانشمند عاقل نمیدونم امنیتی لبای خیل تو ده آسانه که بیای قطعی من نزدیک شای معامله کنی دروغ بگوی لبای کار کنی خود راست بگوی همه اینفرماسیون در کار معلومات پرشا ای زبانی کسی بگیری که همونجا هم شهید بود هم حادثه ده بود آسانه یا که زنگ بزنی بگو اکا ایوب همونجا محمد اقبال صدرالدین میگن با هم کمیته امنیت قپیدنش پولشویش دزدیش همه گپ راست دروغه دکجا تا میگی سوال آسان جوابشو پیدا میکنی بگو آدم که اقبال هم کرو شانتاژ ما برای رحمت الله میگم که همو اقبال هم شانتاژ هم خود گپای دروغ میزنه چی با امرا یا بر سوال نمیتونم که یک گپ تا دکزات که محمد اقبال محمد چند کس میگه چی با ایستگاشی چی با ایسوسو خطا با هرچی همه فکری ما همه که تو در وقت درسی بودی فکر کردی خیلی آدمای خوب ما وقتی رفتی دیدی حقیقت همشو بعد چشمیست پدر ای مدار همه چی موندی دیدی ایرا مثال ما هم در میکنه دور برین امروز ما با جانم بازی کردگیم خطر دیدگیم اینا محمد اقبال باید کشته میشیدم زخمی شدم هیچ دستی ما دلیل ما شما نرین شما نکنین این پاتا باور بفهمین این پدرش آدم کشت بفهمین شما پدر همین کس آدم کشت دولت جنگ داخت در خونه همی و قتل و کشتار همین ملت مشورت شدگی ساخته شدگی بفهمین شما یعنی چی همون حزبی نهضت اسلامی تاجیکستانی که میگیم برادر عزیز در خانه همی ساخته شد سازندش گروشنا سوخت در خارج در پولشا نبوچید فرزند ناقابلش ولزنش اینا گریخ فرانسه دوری اولوی قطعی انگلیا رفت با نواسه همی خیز خانه یک انسان دیگه رو ویران کرد ای مردم این دلیلوی هست همه دیده سین
بفهمین شنویده سین تاریخ گوای که پدر محمد اقبال قطعی فرزندش چیکار کرد نواسه محمد اقبال باباش چی بود نمی پدرش نمیدونم نواسه مصطفی چو کدک مایل محمد اقبال مولوی اقراتش میکنم دشمنش میکنم بعدش میبینم همه دوستشون گاب نیست مردم دیده و دونسته فرزندش زینورا تبلیغات داده سای ها دیده و دونسته ما امره وان نه کیسه مردم پول میشوه دزدی میکنه مردم غورت کیسای اینا ما چی بفهمم بیاین ببینید هر با میکروفون تابت جواب سیاخی مردم ما در کانال خمان دعوت کردیم من از کجایم امروز به دست میام خوزیم میگم بیاین او ترین نه لوبوف و عشق محمد اقبال تبردیم بیاین بشینیم یا بطرف بپرس که محمد اقبال خدا که کمشناسی آها من اکد ده جمله دمی قبل لبویتا زیلو یا که دور یوتیوب فیسبوک های ای پدر نالات کسی که بزن اقبال دفاع میکنی زیلو دا قطیش بودم زورا میکرد که معلومات جمع که من برنامه دارم فقط و شاوروز در فیسبوک می نویست دو جا بدی نبدی انم اقبال شویا پد دفش وصول